ماھمۇت ئەمىن. ئامىن. ماھمۇت توختى büyüğümüz söz almak istiyor. Buyurun. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك يۇرتداشلار. ھەممەيلەننىڭ كۆرسەتكەن غەيرىتىگە ھەشقاللا. مەن ھەشقاللا دېگۈدەك ئىشقۇ يوق. ئەمدى ئۆتمۈشكە قارىغاندا بىزلەر ھەشقاللا دېسەك بولغۇدەك بولدى. يەنە خىتاينىڭ زۇلۇم داۋام ئېتىۋاتىدۇ. يەنە قاۋايدىغاننى قاۋاۋاتىدۇ. يەنە زۇلۇم قىلىۋاتىدۇ. ھەر شەي ئوتتۇرىدا، كۆرۈۋاتىمىز. مۇخبىرلار ئالدىدا ماڭغان دۇنيا، بىزنى ئېزىلگەن خەلقنى مۇھاپىزەت قىلىۋاتقانلار بىزگە يول كۆرسىتىۋاتىدۇ. كۆردۈڭمۇ؟ مانا ئادەملەرنى ئېزىۋاتىدۇ. ما ئادەملەرنى ساڭا زۇلۇم قىلىۋاتىدۇ دەپ رەسىمنى كۆرسىتىۋاتىدۇ. كۆرگەنسىلەر؟ شۇنىڭ بەدىلىگە ياشاۋاتىمىز مەن مېنىڭچە. ئەمدى مېنىڭ دېمەكچى بولغىنىم، مەن قەشقەر كونا شەھەر ناھىيە، لەڭگە يېزا، سۇلۇق، كونا قىشلاق مەھەللىسىدىن. مەن ئەقلىمگە كەلسەم، كونا شەھەر دېگەن ناھىيە، شەھەر، قەشقەر شەھىرىدىكەن. شەن يامىلى، دوتەن يامىلى دەيدۇ. بۇ 1955-يىلى ناھىيە بولۇپ شەكىللەنگەن. توققۇزاق چىققان. خەلق ئارىسىدا توققۇزاق، توققۇزاق ناھىيە دەيدۇ. مەتبۇئاتتا، يېزىقلاردا كونا شەھەر ناھىيەسى دەپ ئاتىلىدۇ. ئەمدى مەن شۇ لەڭگە يېزا، كونا شەھەر ناھىيەسى ئا تەرەپ، ئەمدى ئوپال تاشلىق قەشقەرلى مەھمۇتنىڭ يۇرتى بولغان، ئوپالنىڭ ئۆز ئىچىگە ئالغان تاشلىق، ئاقسۇ، بوستان تەرەپ يەرگە چۈشىدۇ. ما تەرەپتە ئەمدى سەمەن قوغان بولىمۇ، يېڭىۋېستان دېگەندە بۇ شەھەر قالدى. بىز ما تەرەپ لەڭگە، مۇش، سەمەن بۇلار بىر تەرەپ بىر 10 نەچچە يېزىسى بار. ئەمدى لەڭگە ئىچى دوتەيلى لەڭگە دەيمىز بۇنى. دوتەيلى لەڭگىدە. بۇ خىتايلار دەسلەپ كەلگەندە بۇ يېزا قۇرغۇدەك يەر يوق، دوتەينىڭ لەڭگى، ما دوتەي دېگەن. شۇنىڭ ئۆيىنى، جايىنى، گۇڭشې يېزا قىلىپ چىقتى. بۇ قەلەندەرنىڭ نەدە يېزىسى بولسا، گۇڭشېغا دەپ نېمىسى يوق. يېزىدا ئاشۇ باينىڭ، ھېلىقى پومشىك بايدىخان دېگەننىڭكى ئۆيىنى، ھويلىسىنى ئىشغال قىلىپ ئولتۇردى. مۇشۇ ئەھۋال خىتاي زومىگەرلىرىنىڭ. ئەمدى مېنىڭ دېمەكچى بولغىنىم، مەن بۇ، ئاشۇ، مۇشۇ رامىزاننىڭ ئاخىرىسىدا BBCنىڭكى بىر مۇخبىر قىز بالا، مۇشۇ BBC ئىشلەيدىغان قىز بالا تېلېفون قىلدى. ئاكا، سىز بىلەن كۆرۈشكۈلى كەلدۇق دېدى. بولدى ئۇكا دېدىم، ھەيت ئۇستاپ، ھەيت كەلسە، ماقۇل دېدى. بىراز كۆرۈشكە ئادەم كەلدى دېدى، كەلدى. BBCدىن. 5- ئاينىڭ 4-كۈنى. BBC تۆت ئادەم كەپتۇ، تۆتەيلەن ئىنگلىزلىك بىر تۈرك مۇخبىر. ئەمما تېلېفوندا ئاشۇ ئاۋسترالىيەدىكى شۇ ئىشلەيدىغان تەرجىمانلىق قىلدى. سائەت 10دا كىردى. سائەت 12دە مېنى ئەھۋاللاشتى. رەسىملىرىنى كۆرسەتتى. ئۆيدىكى ھېلىقى نېمە، لىستى باركەن، بۇنى كۆرسەتتى. مانا مۇشۇنى كۆرسەتتى. كۆرسىتىپ، سېنى ئۈزىمىز، بەلكى خاپىلىقىڭ كوڭلاڭ كەلمىسۇن دەپ، نېمە دەيدىغان دەپ تۇرسام، ئەمما مېنىڭ بالىلىرىم بۇ يەردە، قاچ بالاڭ بار دېسە، بەش بالا، 15 نەۋرەم، 17 نەۋرەمنىڭ تورۇنىنىڭ نەۋرىسى، بۇلار 35، 37 ئەۋلادىم بار. شۇنى ساناپ بېرەلەمسەن، ساناپ بېرىمدە رەسىم بارمۇ، رەسىم بار دېدىم. بەزىسىنىڭكى شىنخۇا دېگەن نومۇرى بارمۇ دېدى، بار دېدىم. قارىساق، بار ئىككى لىستتىن مېنىڭكى ئۈچ بالامنىڭ ئىسمى چىقىپ قالدى. ئۈچ بالامنىڭ ئىسمى چىقتى. بىرسى غاپپار توختى، پالات توختى، ئارزۇگۈل، ئارزۇگۈل دېگەن نەۋرە. مەن دېدىمكى، شۇ يەردە يىغلاپ كەتتىم. يا، بۇنىسى نەدىن بىلدىڭلار دېسەم، بىزنىڭ قولىمىزدا ماتېرىيال بار دېدى، جىق ئەھۋاللاشتى. مەن دېدىمكى، مەن ئەمدى، مەن 2017-يىلى بارغان. بۇنىڭ كېيىن بىلمەن، بۇ شۇ مۇھەببەت بىلەن باردىم ئۇ يەرگە. ئۇ يىلى شۇ ئابدۇغاپپار دېگەن ئوغلاننى تۇتۇپ كېتىپتىكەن. مەن بارغاندىن 7 يىللىق كەچتى. مانا مېنىڭ چوڭ ئوغلام پالاتجان دېگەننى باركەن. بۇنى مەن بار ئەمدى تەربىيەلەش ئاپتىمىز دەپ، ئوپالنىڭ قېشىدىكى ئورمانلىق بىر يەرگە ئەكەتكەنلىكىنى ئەكەتكەن ئەمدى. مانا نەۋرەمنىمۇ 15 يىللىق كېتىپتىكەن. ما ئوغلۇمنى مەن تاشقىدا دەپ بىلىپتىكەن. دېسەم، بۇ پالاتجان دېگەن سېنىڭ ئوغلۇڭ دەپ، ھە دېدىم، كىملىك نومۇرى سېلىشتۇرۇپ، مانا كىملىك، شۇ باركەن، سېلىشتۇرۇپ كەتتۇق. قارىسام، 11 يىللىق كېتىپتۇ. يىغلاپ كەتتىم. يىغلاپ كەتتىم. ئۇ بالا ھازىر 60 يىل ياشاپ قالدى، 66 يىل، 65 يىل تۇغۇلغان. دادا، مەن 90 يىلى، دادا، بالام، سەن خېلى نېمە قىلدىڭلا، مەن ئەمدى گەپ مانداق، ئۆينىڭ ئۇششاق-چۈششەك ئىشىنى قىلما. قىلسام، دادا، سەن قىلما. بىز نېمە ئىش قىلىمىز شۇغا؟ سېنى باقىمىز دەپ مۇنداق قىلدىم. شۇ ياردىمىمگە يىغلاپ كەتتىم، بۇ قايتا. يا، مۇشۇ بالىنى 60 ياش دېگەن بالا قالاپ، نېمە قىلغاندا قانداق بىلەيلى؟ يا، ئۇلار خەلقلەر بىزنى مەلۇم، مەلۇم ئاشۇنداق گەپكە كۆرۈنسەڭ. بارسام، خۇددى ھۆكۈمەتنىڭ بىر دېگىنىنى بىر تۇتىدىكەن، ئىككى دېگىنىنى ئىككى تۇتىدىكەن. ئاي، يېزا كىنا قويۇپ، كىنا قويۇپتۇ، شاپتۇل قويۇپ، شاپتۇل قويۇپ، ھەممە قويۇپتۇ، ھەممە دېھقان چىقىرىپتۇ. قوشۇقلاش دېدى. ئۇ بالا چىقالماپتۇ. ھە، بالا نېمىدا ھەممە گەپ چىقىرسا چىقارمىز دە. يۈزىمۇ زادىن كۆزىنى تارتىپ ئۆتسەم، دادا، ھۆكۈمەتنىڭ ئەمرىگە. شۇ بار ھۆكۈمەتنىڭ ئەمرىنى تۇتقان ئادەمنىمۇ يەنە ئاپىرىپ ئانا، مانا بىزگە قالاپتۇ. شۇنداق ئاخىرلاشتى. ئەنە ياقما ياپونىيەنىڭكى ئۆزەل ئۇلىمۇ كەلگەن مۇخبىرلار. چۈنكى فرانسىيەنىڭ ئاشتى. ئامېرىكىنىڭ ئاشتى. تېلېفوندا دەردىمنى ئاڭلاتتىم ئەمدى. بەش-ئالتە بولدىغۇ ئەمدى مۇخبىرلار دۆلەت ئۇلار. ئەمما جانلىق كەلگىنى BBC بىلەن بۇ ياپونىيەنىڭ مۇخبىرى ئۆيگە كەلدى، ئۆيدە ئەھۋاللاشتى. ئەھۋال مۇشۇ تۇغقانلار. ئەمدى بىزنىڭ ئاچچىقى بار. مەن سىزگە باياتىن ئەشقاللا دېدىمغۇ. ئەشقاللا، ئاي، باش، 90-يىللىرى مەن كەلگەن ۋاقىتتا، ئۇنىڭ قارىغاندا ھەر ھالدا ياخشى ئەمدى. كۈچى ئويغاندۇق، لېكىن يېتەرلىك ئەمەس. بىزدە بىر گەپ بار، ھېلىقى ئەشكەپان يامغۇر ياخشى، يامان تۇغقان ئۆلگەن ياخشى دەپ. بىز ئەمدى ئەشكەپان بەك قوزغىلىق بولسۇن، مەن تاشلاپ بۇنى كىيىدىغان ۋاقىت كەلدى ئەمدى. بۇنى كىيىدىغان ۋاقتىمىز كەلدى، يامغۇر ياغىۋاتىدۇ ئەمدى. بىز بۇنى كىيىپ قوللىنىپ، ئەمدى ئەرەبنى دەردىمىزنى ئالىمىز. دەردىمىزنى ئالمىساق بولمايدۇ. يامان تۇغقان ئۆلگەن ياخشى. ھەرقانچە يامان ئىش كۆرگەن بولسۇن، چۈنكى ئۇيغۇر، ئۇيغۇرنىڭ دوستى ئۇيغۇر. بىز ئۆزىمىز دەستەك بولمىساق، ئۆزىمىز ساھىب چىقمىساق بولمايدۇ. ھەر قاچان بۇ سۆزنىڭ، بۇ ئاتىنىڭ مەناسى بار. مەناسى بار. ئەگەر بىز ھازىر دۇنيانىڭكى ۋەزىيىتىنى كۆرەتسە، بىز سەل ئۆزىمىزنى ئۇششۇمىساق، ئۇنى ئاخىرى قىلىۋاتىمىز. يەنە بىر گەپ بار، ھېلىقى قازى، نېمە، دەۋاگەر بولسا قازىمۇ كۆرمەپتۇ. يېتىۋاتقان خىتاي، خىتاي ياتىدۇ نەدە؟ ھېلىمۇ ياتمىغان نەدە؟ ھېلىمۇ بىز بۇ خەققە، بىز بۇ خەققە، بىز 25، 60 كۈنگە كۈننىڭ نېمە تالىشىۋاتمايمىز، يا 60 بىلەن تالىشىۋاتمايمىز، يا ماڭغان قەدەم ماۋۇ دەپ بۇنى تالىشىۋاتمايمىز. بىز ئۇلارنىڭ ئىگىلىك ھەققىمىزنى، قۇرۇلغان ھۆكۈمىتىمىزنى، تەشكىلاتىمىزنى ئەسلىگە كەلتۈرىمىز دەپ بۇ گەپنى قىلدى. بىز ھەقنى سۆزلەپ، ھەقنى تاجاۋۇزغا قارشى تۇرۇپ، ئادالەت بەرپا قىلىشىمىز لازىم. دال قۇرئان شېرىپتىن بار، ھەممەيلەن مۇسۇلمان، ئەلھەمدۇلىللا. نە بۇ يەردە بار، ئەنبىيا سۈرىسى بار، ئالىمىز بىلىدۇ. بىز ھەقنى باتىلنىڭ ئۈستىگە ئاتىمىز. باتىلنىڭ مېڭىسى يەڭگىلدۇر. بۇ ئارقىلىق باتىل يوقىلىدۇ دەپ ئەنبىيا سۈرىسىنىڭ 18-ئايەتتىكى سۆز بار. بىز ھەقنى سۆزلەيمىز. مېنىڭ دەۋاتقىنىم ھەق. ھەق. بىز سەل ئويغىنىپ، بولسا بۇ كوچىدا ياتمىقىمىز لازىم. يا بىزنى بار قىل، يا يوق قىل. ما سەن ئېزىپ كەتتى. كۆردۈڭمۇ مانا؟ قارىغاندا. ئەجەلدە ۋىجدان دېگەن بولدى. مەن ھاياتىمدا ئىككى نەرسىنى كەسىپ كەتتىم. مۇھەببەت، سۆيگۈ بولمىسا بۇ ئىش ئاقمايدۇ. مۇھەببەت، مۇھەببەت سۆيگۈ قانداق بولىدۇ؟ ۋەتەن سۆيگۈسى بولىدۇ. ئەقرىبا سۆيگۈسى بولىدۇ. ئاتا-ئانا سۆيگۈسى، ئۇرۇق-تۇغقان بولىدۇ. ئاشىقلىق بولىدۇ. مۇشۇ سۆيگۈ بولىدۇ. بۇ سۆيگۈ ۋىجداندا، قاندا، بۇ كاللىدا بولىدىغان گەپ. بۇ بولمىسا، بۇ ئىجرا بولمايدۇ. بۇ سۆيگۈ بولىدىكەن، ئەمدى ئىجرا بولىدۇ. شۇ دېمەك توغرا، تۇغقانلار. ئەمدى مەن ۋاقىت مۇناسىۋىتى ئەينى جىق گەپنى قوشۇپ سىزغانتىم. مەن سىزگە يەنە ئۆزۈمنىڭ ھازىر قارىغاندا ياخشى، ھېلى ئويغانمىساق، ئۆزىمىزنىڭ ئىشىمىزنى، زادى خىتاينىڭ بىر تال قىلمىش يوغىنىمىزنى يۇيغان. دېتال گەپ دېسەك دېتال دەيمىز. دېتال دېسەك دېتال دەيمىز. رەسمىي كۆرەلمىسىمىز. شۇ ھەر چوڭ تۇغقانلىرىمىز باردا، ئۆتكەن يىلى خوتەن پارقاشنىڭ نېمىسى چىقتى. ئابدۇللايېف تۇغقىنىغا جەڭدى. چۈشلۈك سەس چىققان تەنى يوق. بىر كوڭشانىڭ چىقتى مانا. بۇنىڭغا چىقتى. بۇنىڭ نېمە؟ رامزاننىڭ ئالدىدا بۇ تۇتما ئاچتى، تۇتما ئاچتى. باركى يوقكى دېدى، ئەقلى قىلماي چىقتى. مانا مۇشۇنداق يول كۆرسىتىۋاتقان ئىكەن. بىز غەيرەت قىلىپ، ئەسلىدىكى ھۆكۈمىتىمىزنى، ئەسلىدىكى زېمىن ھوقۇق ئىگىلىكىمىزنى، بۇنى قولىمىزغا ئالمىساق بولمايدۇ. بىز زادى ئاشۇ مۇستەقىل بولمىغۇچە، مۇستەقىل ياشىمىغۇچە بۇ ئىش پۈتمەيدۇ. مەن سىزگە گەپ دېمەكچى ئىدىم. رەھمەت. سىلەرگە ئاللا ھېپىزەت، ئاللاغا ئامانەت.